باریں سوب چی، چہ توی دے کس نے۔ آہ، سنگی جان سرا۔ جان احمد۔ ہلو، ہاں بچا۔ کجا ئے تو؟ سوبگیں تو دیر دارگا ئے۔ بچا نگوست انگا؟ انگا اناں۔ رد نبیت انگا۔ رد بی پتر ما حال دے۔ دے شتی من حالی بدے، من منتظر ہوں ڈگار توکا دا۔ بس سر ٹھیک ہے اوڈا۔ ہاں امجد۔ ہاں بس کمشے نی رد بیتا۔ اور رد بیم شان ننی۔ بس شر ما ہمشے منتوں۔ تو شتی بے رسیں جلدی اتر بیا من کرا۔ شر ما نکوں۔ خیر وشیں۔ ہاں امجد۔ اچھا، تو آتے ہمشی بس۔ نزدیک ہے؟ نزدیک، نزدیک۔ ہاں، بس چارہ رہے، تو مار پجا کا ہی۔ آؤ۔ مطلب، اس کے بندہ کا موٹر مرچی میں بھری۔ شی مرچی رو، رو، بند ہے۔ ہاں۔ تو ہمیں پیدا کی، فاروق کے تو ہمارے پاس نا۔ سوال روش۔ ہر چیا خالی کم دے مارا۔ معاف کریں۔ ہچ معافی نہیں تھی، گوشی مشے دا، امجد۔ ہاں، بردمون لانچن 4 ماہ سو ماہ۔ موترا ایرا، ایرا مشو ایرا۔ ایرا، ایرا، ایرا۔ ترا گوتی جوان دوست جاری موترا بدے مارا۔ معاف کریں۔ جوان دوست مشو موترا بدے۔ ایرا۔ ایرا۔ جسی موترا۔ معاف کریں۔ ہچ تو معافی نہیں تھی۔ ہر چی گولی کنے۔ واسکوٹی کش، واسکوٹی کش۔ کشی، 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 کشی۔ معاف کریں۔ ہچ کار نہیں۔ نہیں، وہ ٹکا۔ وہ سک کو مجھے، سک مجھے بشتا۔ ارے غوث برا موتور، واسکوٹ، گوشی، غوث دزاں برا۔ یک چیزے سے جام بکن، غوث برا پشتے مارا۔ شیطان مترا نگرا، غریباں سرا ڈاکٹر غوث برا۔